سائیں جے لاءِ اعلان ڪرڻ آيو آهيان. پهريون ته مان توهان جو شڪر گذار آهيان جو توهان پنهنجو وقت ڪڍي مولا جي ذڪر ۾ آيا آهيو. مان توهان جو شڪر گذار آهيان. اڳلي سال ان جاء تي توهان سڀني کي ياد آ ته اسان جو محسن هر عزادار جي دل جي رونق. هر عزادار جي دل جي رونق، هر تڏي کي انتظار هو ته سائين گدا حسين شاهه اچي. اڄ اسان جي سامهون سائين گدا حسين شاهه نه رهيو آ، ليڪن حسين جي عزت جو قسم آ، ان جو روح هتي موجود هوندو. ها، ها، يقين آ، ان جو روح موجود آ. ان جو پوٽو، ان جي لاءِ دعا به ڪيو، ۽ منهنجو مامو به، ته مولا حسين ڪري سائين گدا حسين شاهه جي ذڪر جي گداگري وارو دروازو هميشه کليل هجي. مولا سائين کي حياتي ڏي. حيدر گدا حسين شاهه صرف هڪڙو بند عبادت پڙهندو. پڙهندا پيا ٻهون ڪي سڀ سجاد کيتي. سائين گدا حسين شاهه کي سجاد مولا جو مضمون ڏاڍو پسند هيو. مان نوڪر هو ٻهون ڪي سڀ سجاد کيتي، تے اکبر دے قاتل نال تے جیڑھا راہ ساری وچ ݙیندا رہیا، او زینب دے کھلے ہوئے۔ یا حسین، مان نوکر، ہتھ نہ ٻدھو۔ او ٻہوں ڳئے سفر سجاد کیتے، تے اکبر دے قاتل نال تے جیڑھا راہ ساری وچ ݙیندا رہیا، او زینب دے کھلے کھلے ہوئے وال۔ چاچا بشیر، مان نوکر، او ٻہوں ڳئے سفر سجاد کیتے۔ بازار جے ہر موڑ تے کسندو رہیو آ سجاد ۽ بي بي زینب شرابن جي بازار۔ او ٻہوں ڳئے سفر سجاد کیتے، تے اکبر دے قاتل نال تے جیڑھا راہ ساری وچ ݙیندا رہیا، او زینب دے کھلے کھلے ہوئے وال۔ تے ہک موڑ تے ظلم دی حد مک ڳئی۔ ماتم پایو یا حسین۔ تے تھیا رنگ ہنجواں دا لال، تے ݙٹھی آیت قرآن، روݨ دی ہے ڳالھ آ۔ ݙٹھی آیت قرآن دی اٹھدی ٻہندی، او بازار دی بھیڑ بھیڑ وچالے روئی تاں چئے بابا ایہ زینب تھئی۔ اها بازار پپی جي سر تي چادر۔ مولا جو واسطو اٿو، بسم الله، مان نوڪر آ۔ او ٻهون ڳئے سفر سجاد کیتے، تے اکبر دے قاتل نال تے جیڑھا راہ ساری وچ ݙیندا رہیا، او زینب دے کھلے۔ اچھا بابا سائیں۔ نانا سيد حيدر علي شاهه، اچو مان توهان کي دعا اٿس، جناب زهرا هن کي وڏي حياتي ڏي، امام زمانه جواني بخشي ڏيس. پيو مولا جو. بآواز بلندتر صلوات۔ مولا حسین جی پاک ذات تے وری وی بلندتر صلوات۔ سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ صلوات پڑھو محمد و آل محمد۔ نعرہ حیدری، حیدری، بآواز بلندتر صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات۔ وخاتم النبيين أبي القاسم محمد. صلوات۔ أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: لولا علي لما كفوا فاطمة. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری، حسینیت، یزیدیت، بآواز بلندتر صلوات۔ مولا حسین جی پاک ذات تے وری وی بلندتر صلوات۔ قبلہ، مان دعا ٿو گهران ته الله اهل بيت توهان جو هن مجلس ۾ اچڻ، ويهڻ، روئڻ پنهنجي بارگاهه ۾ قبول فرمائي. ٻانهن جو وڇايل تڏو، ننگر نياز پنهنجي بارگاهه ۾ قبول فرمائي. اڪبر علي جي رزق روزي ۾ الله برڪت عطا فرمائي، انهن کي ترقي عطا فرمائي. جيترا به مؤمنين مؤمنات مري ويا آهن، انهن جا الله درجات بلند فرمائي. الله اهل بيت انهن کي محمد و آل محمد جي ڪچهري نصيب فرمائي. ۽ جيترا به مؤمنين مؤمنات بيمار آهن، انهن جي صحت يابي جي لاء به بلندتر صلوات. ٿڪيا نه آهيو ته مان پنهنجي ڊيوٽي شروع ڪيان ٿو. شعر آ، شعر تي پوري پوري توجه ڏجو. ایسے بلند ہاتھ ہیں حیدر کے لال کے، ایسے بلند ہیں ہاتھ حیدر کے لال کے، ایسے بلند ہاتھ ہیں حیدر کے لال کے، رکھا ہو جیسے عرش بریں کو سنبھال کے، رکھا ہو جیسے عرش بریں کو سنبھال کے۔ ایسے بلند ہاتھ ہیں حیدر کے لال کے۔ سڀني جي توجه هن شعر تي هجي. مان مولا غازي عباس جو شعر ٿو پڙهان. ایسے بلند ہاتھ ہیں حیدر کے لال کے، رکھا ہو جیسے عرش بریں کو سنبھال کے۔ دنیا میں کوئی ایسی وفا کی مثال ہے، پیاسا کھڑا ہے مشک کو دریا میں ڈال کے۔ ایسے بلند ہیں ہاتھ حیدر کے لال کے، رکھا ہو جیسے عرش بریں کو سنبھال کے۔ دنیا میں کوئی ایسی وفا کی مثال ہے؟ پیاسا کھڑا ہے مشک کو دریا میں ڈال کے، عباسِ باوفا تیرے گھوڑے نے پاؤں سے دریا کو منہ پہ مارا ہے پانی اچھال کے۔ حیدری، وری وی حیدری، بآوازِ بلند تر صلوات۔ هاڻي مولا غازي عباس جو هڪڙو قصيدو به پڙهان ها. ٿڪيا نه آهيو ته؟ گھر علی دے آیا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ گھر علی دے آیا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ گھر علی دے آیا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ شبیر و شبر وی مسکرائے، دونوں ویراں دے کول آئے۔ ہتھ بلند کر حیدری۔ شبیر و شبر وی مسکرائے، دونوں ویراں دے کول آئے۔ دونوں رل کے چایا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ گھر علی دے حیدری۔ بابا مصرعے تے پوری پوری توجہ ݙیجو۔ مون سان گڏ ڳالهائيندا به اچو، ٿورو هيڏانهن. اے جو ذات رسول خوش ہے، عباس آیا بتول خوش ہے۔ اے جو ذات رسول خوش ہے، عباس آیا بتول خوش ہے۔ رنگ دعاواں لایا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ گھر علی دے۔ وری وی ہتھ بلند کر حیدری۔ بآواز بلند تر صلوات۔ وری وی بآواز بلند تر صلوات۔ سائين جي صحت يابي جي لاءِ به بلند تر صلوات. مولا حسين جو قصيدو بابا پڙهان ني. حق نبھانا میرے حسین کا ہے، ہر زمانہ میرے حسین کا ہے۔ حسین کا ہے ہر زمانہ، میرے حسین کا ہے۔ حق نبھانا میرے حسین کا ہے، ہر زمانہ میرے حسین کا ہے۔ حسین کا ہے ہر زمانہ، میرے حسین کا ہے۔ ڳالهه وڻي ٿا ٿي ني بابا؟ مصرعي تي پوري پوري توجه ڏيو. میرے گھر میں چراغ جلتے ہیں۔ میرے گھر میں چراغ جلتے ہیں، کا ہے ہر زمانہ میرے حسین کا ہے، حسین کا ہے ہر زمانہ میرے حسین کا ہے۔ ڳالھ وݨے تاں اچي ني بابا۔ جس جگہ حر بنائے جاتے ہیں، جس جگہ حر بنائے جاتے ہیں، کارخانہ میرے حسین کا ہے۔ کارخانہ میرے حسین کا ہے، ہر زمانہ میرے حسین کا ہے، حسین کا ہے ہر زمانہ میرے حسین کا ہے۔ نعرۂ حیدری۔ وري به هٿ بلند ڪري حيدري. شاهه سائينءَ جو بيت آ، بيت تي پوري پوري توجه ڏجو ڀا. تڙيا ٿا تاڙين پڳون پڳ ڌڻين جون. ڪنهن تڙيا، ڪاٿي تڙيا، ڇو تڙيا، ڪڏهن تڙيا؟ توجه آهي نه بابا؟ تڙيا ٿا تاڙين پڳون پڳ ڌڻين جون، مس قلم مرسل گهريو، مٺا منهن موڙين. پاڻ ته سڙيا ساڙ ۾، پر سات ڪيئي ساڙين. ڪهڙو ساڙ؟ من ڪنت مولا وارو ساڙ. پاڻ ته سڙيا ساڙ ۾، پر سات ڪيئي ساڙين. جيڪو قول نه پاڙين، سي ڪي صديق سڏبا؟ هٿ بلند ڪري حيدري. هاڻي مان پنهنجي ڏاڏا مرحوم سيد حيدر علي شاهه جو به هڪڙو قصيدو پڙهان. آيو علي علي آ، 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 آيو علي علي آ. الله جو قسم اڄ ٿيندو ڪفر ختم، اڄ لهرائيندو پرچم، اڄ آيو علي علي آ. هٿ بلند ڪري حيدري. آيو علي علي آ، آيو علي علي آ، آيو علي علي آ، آيو علي علي آ، نعرۂ حيدري. خيبر جي ميدان ۾ 39 ڏينهن ۾ خيبر فتح نه ٿي، تنهن ڪري الله فرمايو ته اي محبوب، علي کي سڏ ڪر ته خيبر فتح ٿئي. جڏهن مولا علي خيبر جي ميدان ۾ آيو ته رسول پاڪ صلي الله عليه واٰله وسلم مولا علي کي ڏسي فرمايو، گذري ويا ڏينهن 40، اوهان جي جنگ نرالي، گذري ويا ڏينهن 40، اوهان جي جنگ نرالي، گذري ويا ڏينهن 40، اوهان جي جنگ نرالي. فرمايو سرور عالم. چپ ٿي ويا بابا. فرمايو سرور عالم، ڪجهه ته ڪيو شرم اڄ، ٿي ويندي جنگ ختم اڄ. توجه ته آهي نه بابا؟ ڪجهه ته ڪيو شرم اڄ، ٿي ويندي جنگ ختم اڄ، ڇو ٿا گهرو الم اڄ، آيو علي علي آ. وري به حيدري. جڏهن مولا علي خيبر جي ميدان ۾ آيو ته رسول پاڪ کان پڇيائين، رسول پاڪ، توهان سان گڏ ته ايڏا فوجي هيا، انهن جنگ ڪيئن ڪئي؟ تے رسول پاک مسکرائے کرے فرمایو، مرحب جو منہ ݙسن تاں واپس بھڄی ونڄن تاں، مرحب جو منہ ݙسن تاں واپس بھڄی ونڄن تاں، مرحب جو منہ ݙسن تاں واپس بھڄی ونڄن تاں، مرحب جو منہ ݙسن تاں واپس بھڄی ونڄن تاں۔ فوجی سارا بزدل، اللہ جو کرم اڄ آيو شام اڄ، فوجن ۾ پيو آ دم اڄ آيو علي علي آ۔ حيدري، وري به حيدري، بآواز بلندتر صلوات۔ وري به بآواز بلندتر صلوات۔ ڪئي موسم گذاريا اسيري دي، ٿئي شام تون سيد عزا the, او لٿي زيور عابد باقر دي، هڪ سال دي عرصي بعد. ٽڪ پوندي سيد شام دي وچ، ناهن واپس ولڻ ڏاندي، او بصري پور کوں آ کے واپس ول ڳئے، ڪنهن سانگي هڪ صغريٰ دي. شام جي زندان مان سادات کي رهائي ملي آ. مولا سجاد ڀيڻ جي قبر تي آيو آ. جڏهن سادات جو ٿڪيل پور غريبن جي قبرستان ۾ آيو آ، بي بي سڪينه جي قبر مان آواز آئي آ، وير سجاد حياتي هووي، او رب وطن چا پهچائي، او گھن ون٘ڄے وطن دے پھپھیاں دے خیریت نال کچاوئی۔ او ہک عرض میں پردیسݨ دا، جے ترس بھرا کوں آوے، او گھروں پارت شام دے حاکم کوں، او میݙی قبر تے شمر نہ آوے۔